سلام كمي تصنحو كبرات تخطاتلتنا ازي بايتنا ميديا ايو نزي ساعات زحارنا يوم حدش زيناتات حيزنا مسئنا لنا وانا وزخونو زيناتاتنا بوانا نخبت حكم حدش زخونكم سابسكرايب مقباراي ترسعو شير لايك بمقبار وان كتتبابعنا بخبرانا عدم أسوسان متكالن زكاير زلاوق مشترا وركب حالفة تقراين أبي أحمدن بزملكات زوات حابريتام عواج كتاتنا بمعراب تقراين سراويت تقراي بسلستا قنبارات كام زتتسقعان تأزازي تسبه كام زرلون إيرتران بلسقنا زهابتو متأنقاطام تقراين أبعنك سالسان تشعتن مملاسان دنقاط بلسقنا كاب سلطان خئلا كام زلوا مرحي تقراي مقلاطم حيلتات سمدو درون محمشاشام عناوق إيران أمريكان زوات سبار زينا كبراتنا نايزي أمون نايكالوتن بركت زبلا معبالتاتن كنكافلكم إنا كتكتاتلنا بخبران عدمكم أبي أحمد دكتور دبراسينن مشترا وزاتا كم زكاير تحبيرم مع خنات زينا بلسقنا دكتور دبراسين مس أبي أحمد زاتا كم زكاير الناس بصواي ركبا ميدياتات بلسقنا تقراي عبز غرب أوان كنقوصات أراينا ودو عساب أكاليتي بياخن قبر أينا بزبلو وفرتات زفلت أن تخوانا أكوا عبز غرب أوانات قبر أزلو وفرتات جن أمريكا بمونغو حوحتن بلسقنا نعك خكايد عزيزة مرحت حوحات مس مرحت بلسقنا مشترا وزاتا كايدم وزاتم زمساسلون مسارات زي باللومن صبصبات كم زخوني فلات سرعات بلصقنا نعمتات كسابقا زصنحت اورنت حديقو 180 ديغري تعصيفون اي سلام سباخ خوينو زمصلو مشطر حيدتات صمدو اب كبا سلازاتووان كاب سلطان كالا مخانس لازتردون يكبلو تنتنا غلص يركبم سلازي دما ميدياتات بلصقنا بمريت زيلا ورتات الناس ابصبان بلصقنا خدحنا يسرحان تحلوا اكوا سرعات بلصقنا مسنباتو زي ار كم زخاننا غلص يركبم مكتل بريزيدانت تግራይ አቶ አማኑኤል አሰፋውን ስድምጽ ወያና ብዝገበሮ ቃለ ምሕታት ምስርዓት ብልጽግና ሓቤርካ በሰላም መንባር ከም ዘይከኣል ከም ዘስመረሉ ተፈሊጦም إذا كم زيلنا هالوا عب متكلن أساساً كبير وجي كايد كم زلط حبيران كفر فلاتنا استرخى بحبريتا كم زحبران حيلتات صمدا بزوست وزلو سرحيت دفعات سراويت بلصقنا كم زتقاصات أروت حبيران أبتذكر زلو وجي درونات السودان ونساتفا كم زلوا زقلت فلفلاتنا سراويت بلصقنا مشارختون كابوزحات جزءات بيشانقول قوم زهاد مو كم زلو تجليس سب سلطانة تخلل أبزس من زناباديس آوا كم زهاد من دات جلس أزز أن حنت خون حجر مأتياب كبابتات أساساً متكلن زكاير زلز عزع خوينات سيعبو تام زقاري حالفتوني هادم كم زلون داتا جلس أي ركب حيلتات صمدوا ملأ بيشانقول قوم بزنا مقصصار معلتات رح كم زوسد اللهم داتا جلس أنت خونة تاخلل أب تحت حيلتات صمدوا أنت آتي عدم مع بارات كيلو عريد زل سرعات بلصقناب كبير شجر كم زود دقليق أونت بوليتيكا ناجلس أي ركبهم أب بيشانقول قوم مزاب زكاير زل وجه وسانا جدات تصوت كم زل زنجار لازل السودان قبل علي RSF ملأ عواتنا مواج وسانا متقعت كم زجمرة زفلتات تتكون بارلمان أوروبا ون عماص حيل السودان أب مزجب جبرش برانخ مزجب صوي علام سلازد ما بحد حد وجا السودان حبيرام زسرح زنبرو بلصقنا جنرال حمدان داقالو نهيلون حدقا كم زقات أمامن بفلايد ما بجنرال حمدان داقالو زمرح سراويت حسوس دقفوها بحيل السودان تسفا أوريس إيبتان كم زلون داتا جلس أي ركب إتان بلصقنان سراويت حسوس دقفوها بحيل السودان بمدقافة تفلت حبرات عرب إميريتون معالتاو بزبها المنقد بإيران تدبدبن تفرسن كم زلان داتا جلس أي ركب سلازد ما سرعات بلصقنا أورمان عماص حيد السودان كواسوانا بزي خالونا هيلون حدقا كم زعتو تنتنا جلس زركبون تخانم إيرتراون كاب ساوانا بلصقنا زدنقص ملأخت كم زم حلالفة تفليتهم سرعات بلصقنا ببوليم ودب إيرترا أكال إثيوبيا كجبر أيه مالته وان بزخون يكون من قد ودب إيرترا أكال إثيوبيا كجبر أيه لون نفكر كم زس أن حذف لا تنتخون حجر ما إيرترا كاب سوا تدالينا لنا زعينة ترير ملأختن بلصقنا كم زل أخذ تفليت وعلم سراويت تقراي سراويت إيرترا فانا وزتت أمرت فتيرام يمس انتحلو كوان بلصقنا زسكف كونتات كم زي فتار كالرقاقص الكم يفتو كبل عب قدمي بارلاما مدرز اسمع أبي أحمد حجز حزاز جبط أصينو حتى يوحنس زي فتصامو تقبار فتيرو أمحران تقراين كبقاس انتفتنا كوانس حاي ماي
ናብ በዓልቲ ከም ዝበሃል ብልጽግና ድሕሪ ሕጂ ብዝፍሕሶ ሴራታት ዘበኣስ ህዝቢ ከም ዘየለን ፀሓዩ ተዓርቦ ከም ዘላን እየ ዝግለጽ ዘሎ ብልጽግና ብዝሃቦ ኮታ መሰረት 25,000 ምልሻ ኣምሓራ ናብ ከባቢ ቆቦ ዝርከብ ሰራዊት ብልጽግና ሪፖርት ክገብሮ ትእዛዝ ዝተዋሃቦም እንትኸውን ካብ ኣካላት ድሕንነት ኣምሓራ ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጾ ግን ምልሻ ኣምሓራ ምስ ትግራይ ናይ ምውጋእ ድሌት ከም ዘይብሉ ገሊጹ ኣላ ኣካላት ድሕንነት ክልል ኣምሓራ ዝጸሓፍዎ ደብዳቤ ከም ዝገለጾ ምልሻ ኣምሓራ ተገዲዱ ናብ ግንባር ኣምሪሑ እኳ እንተሃለወ ምስ ትግራይ ዝዋጋእ የብልናን ዝብል መርገፂ ሒዙ ስለ ዘሎ ምስ ትግራይ ኩናት እንትጅመር ክፈርስ ስለ ዝኽእል ኣብ ልዕሊ ትግራይ ንዝግበር ምድላው ምልሻ ኣምሓራ ኣካል ናይቲ ወፍሪ ከም ዘይኮነ ተገይሩ ምድላው ክግበር ከም ዝግባእ ኣብቲ ብልጽግና ዝጸሓፈ ምሽጥራዊ ደብዳቤ ከም ዝገለጸ ተፈሊጡ እዚ ከም ዘይለና ሃለወ ሰራዊት ትግራይ ብሰለስተ ግንባራት ከም ዝተጸግዐ ተሓቢሮም ካብ ፍልፍላት ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጸ ሰራዊት ትግራይ ናብ ምዕራብ ዓፋር ኣምሓራን ተጸጊዑ ከም ዘሎ ተሓቢሮም ሰራዊት ትግራይ ተጸጊዑ ዘሎ ንመጥቃዕቲ ድየ ወይ ንጸረ መጥቃዕቲ ተጸጊዑ ዘሎ ንግዚኡ ዘይፍለጥ እኳ እንተኾነ ተወሳኺ ኣርምታት ግን ተጸጊዐን ከም ዘለዋ ተፈሊጡ ኣላ እዚ ከም ዘይለና ሃለዋ ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ውግእ ከም ዝቐጸለ ተሓቢሮ ኣሜሪካ መርከብ ድሕንነተን ተሓሊ ብመጻብቕ ሆርሙዝ ንኽሓልፋ 20 ሚእታዊ ክኸፍላኒ ይግባእ ክትብል ገሊጻ ኣላ ኣሜሪካ መርከብ ድሕንነተይ ተሓሊ ክሓልፍ ይገብር ኣለኹ እየን ተበለት እኳ ሓለዋ ሱራ ኢራን ኣብ ልዕሊ ክልተ መራኸብ ሕቡራት ዓረብ ኤሚሬት መጥቃዕቲ ከም ዝፈጸመን ከቢድ ዕንወት ከም ዘብጽሐን እንዳተጸብጸበ ይርከብ ተመዛበልቲ ምዕራብ ትግራይ ኣብ ባንክ ኣካውንቶም ዝነበረ ገንዘቦም ይውረስ ከም ዘሎ ተሓቢሩ ሕጂ ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጾ ተመዛበልቲ ምዕራብ ትግራይ እተን ካብ ቤተሰቦም ብሓገዝ ዝረኸብዎን ገንዘብ ካብ ንግዲ ባንኪ ኢትዮጵያ ብዘይፍቓዶም ይምንጠሉ ከም ዘለዉ ተፈሊጡ እዚ ካሊእ ጭካንን ካሊእ ወራር ካሊእ መልክዕ ገበን ከም ዝኾነ እንዳተገለጸ ይርከብ ዝኾነ ይኹን ኣብ ምዕራብ ትግራይ ናይ ባንኪ ንግዲ ኢትዮጵያ ሒሳብ ቁጽሪ ዘለዎ ተመዛባላይ ብስም ገዛኻ ኣትሒስካ ተለቂኻ ነርካ ንሕርሻ ገንዘብ ተለቂኻ ነርካ ብዝብል ምኽንያት ዝዘርኦ ዓጺዶም ወሲዶም ከይኣኽሎም ሕጂ ድማ ኣብ ሒሳብ ቁጽሪ ተመዛበልቲ ዘሎ ቅርሺ ኩሉ ክውረስ ተግባራዊ ምንቅስቓስ ጀሚሮም ይወስድዎ ከም ዘለዉ ተገሊጾም ብተግባር ኣብ ቤተሰበይ ወላዲ በዓልቲ ቤተይ ሓሞይ ሎሚ ከም ዝተወሰደ ኣረጋጊጽ ኣለኹ ዝረኸበን ደቆም ንሕክምና ዝለኣኸሎም ቅርሺ ለመነግሆ ከም ዝተወሰደሙን ከም ዝተወረሱን ብዕሊ ተነጊርዎም ክብል ጋዜጠኛ ፈወርቂ ገብረ ህይወት ገሊጹ ኣላ ብዙሕ መዋእል ንዋይ ኣፍሲሶም ዝዘርእዎ ዘፍረይዎ ዘባፅሕዎን ዝረኣቶም ኣሕዲጎም ምወቕ ገዝኦም መንጢሎም እንስስኦም በሊዖም ኣባሪሮም 5 ዓመት ሙሉእ ኣብ ኬንዳ ከነብሮ ገይሮም ከይዓግቡም ሕጂ ድማ ዝረኸበን ንነብሰይ ዝበለ ተጸጊሞ ዝሃቦም ቁሩብ ቅርሺ እውን ካብ ኣፎም እናመንጠሉ ሞት እምበር ክትነብሮ የብልኩምን ይብልዎም ከም ዘለዉ ተገሊጾም ናብ ንግዲ ባንኪ ጨንፈር መቐለ ኸይዶም ገንዘበይ መን ወሲድለይ እንተበሉ መንግስቲ ኢትዮጵያ እዮ ባዕሉ ወሲድዎ በቃ ተወሲድ እዩ ተባሂሎም ኣለዎም በዚ መንገዲ ብዙሓት ተመዛበልቲ ተወሪሶም ናብ ባንኪ ክመላለሱ ይውዕላሉ ፍታሕ ግን የለን በቃ ተወሪሰ እዮም ዝኾነ ተመዛባላይ ኣብ ምዕራብ ትግራይ ዝኸፈቶ ናይ ባንኪ ንግዲ ባንኪ ኢትዮጵያ ሒሳብ ቁጽሪ ከይጥቀምን ካሊእ ሒሳብ ቁጽሪ ክኸፍትን ኣለዎም በቃ ዞም ሰባት ሞትናን ስቃይናን ከም ናይ መወዳእታ ሽቶ ሒዞም እዮም ዝሰርሑ ዘለዉ ክበለት ጋዜጠኛ ጸብጺባ ኣላ እምበኣር ክቡራት ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት እዚኦም ይመስሉ ነይሮም ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበጽሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም ሓድሽ ዜና እንተለቀቕ ኖቲፊኬሽን ንኸበጽሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ ሰላም